د پلاټ بوکینګ خو مو وکړو اوس به قبضه هم ملاو شي. دا دی هغه سوال چې د دې تلاسوي هر انویسټر پریشان. خو د آر ڈی اے نا اپروڈ هاوسنګ سوسایټي سلور سټی چرته چې پرائم زون 1 اینڈ پرائم زون 2 A, B او C بلاک مین پوزیشن اعلان وکړی شو. صرف په یو څو میاشتو کې پلاټ باندې قبضہ او تیز ترین ڈیولپمنٹ عمدا دے دا سلور سٹی کمال. نیو اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ نا صرف 15 منٹ فاصلے باندھے سلور سٹی ٹھلیا انٹرچینج سره دے کنیکٹڈ اور دلته به جوړی گی سلور سٹی گولف انکلیو. سلور سٹی کی دمرا کم قیمت والی پلاٹ اغم سی ڈی اے سیکٹر I-16 سے نستی دری عمدہ پلاٹ بتا سے تو ملاوی گی 65 لاکھ باندھے اور مین پوزیشن خون ذرا روان دی نو ٹائم دے ڈیر کم اور پلاٹ دی لمیٹڈ تو ذرا ذرا بکنگ اکائی اور وفر پلاٹ حاصل کی. سلور سٹی ریسنٹلی شاداب خان اخبل برانڈ امبیسڈر دی پارا سائن کرو اور اس شاداب خان دا سلور سٹی آفیشیل برانڈ امبیسڈر دی کتا سم دکے پکے اسی دن کیے اور نیو اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ سرا اخبل پلاٹ اغسطل خواڑے نو در تک ذرا پکت نمبر باندھ رابطہ اکے اور اخبل پلاٹ بکنگ اکے کے پی کے موجود ڈیلر آئے چھو دا سلور سٹی آتھرائز ڈیلر جوڑے دلو خواہش مند دی اگور پکت نمبر باندھے رابطہ ہو کی کہ ویڈیو مو پخشا بھی نو ویڈیو لائک کے چینل سبسکرائب کے نندے پارا دمرا اللہ حافظ.